المملكة الأردنية الهاشمية زار الجزائر. شفنا النشاطات بالكامل، ولكن في وسائل إعلام عربية تحدثت عن وساطات قد يقوم بها الملك الأردني للجزائر مع دولة أخرى. ظالمينه، والله لا ظالمينه، انسان طيب، انسان لا ما شوف، ما ذكر لي حتى دولة، ما جاء على وساطة ولا تكلم على وساطة، لا هو ولا غيره. ما الناس تتأول وتدير. احنا لازم يعرفوا الجزائر مليح، لما تكون شي حاجة الشعب الجزائري أولى بالمعلومة. كون كانت فيه وساطة أنا نقولها للشعب الجزائري وما ندركش عليه. وفي اللقاء مع مسؤول من مسؤولين العرب قال تكلمنا وتكلم على الوساطة وقلت له باللي ما كانش الأمور. فأعتقد أن الأمور تجاوزت مرحلة الوساطة.